کارستا، adverb. Adverb, adverb is a modifying word which modify adjective and verb. ہما لفظ کہ ایڈجیکٹو ءِ و ورب ءِ مزید وضاحت بکن، آیانی ڈول و پیم و ڈیلا مارا بگوشتیں، ہما لفظا ما کارستا گوشیں۔ کارستا کارگال و ستاگال ءِ ڈیل پیم ءِ مزید وضاحت کنتے۔ انچو پہ فرض کن ما گوشاں آئیگیں، چہ پیما آئیگیں، روگیں تو چہ پیما روگیں، آئیگیں آستے آستے آئیگیں، روگیں تیز تیزا روگیں، چارگیں روک روکا چارگیں، ورگیں گد گدا ورگیں۔ اے سجیں کارگال ءِ مزید وضاحت کنگیں، آئی ڈیل و پیما پدر کنگیں۔ او ہمے پیما کارستا ستاگالے بھی مزید سرپدی دنتے، مزید وضاحت کنتے۔ انچو اے نیکے، مزنیں نیکے، اے بدے، بلاہیں بدے، اے کٹے، مزنیں کٹے، اے شرے، سک باز شرے، اے ہرابے، سک باز ہرابے۔ ہرابی، شری، بدی و نیکی مزید وضاحت کنگی چہ پیما بدیں۔ کارستا ءِ مختلف بہرانی توکا بہر کنگ بیتگاں۔ کارستا ءِ پہلا بہر استیں وہدی کارستا۔ ہما کارستا کہ وہد، ٹائم ءَ پیش بکن، وقت ءَ پیش بکن۔ انگلش توکا گوشنتی ایڈورب آف ٹائم۔ انچو کہ نی، نوکی، انی، مروچی، باندا، پوشی، مطلب ٹائم ءَ، وقت ءَ ظاہر کنگ۔ انگلش توکا now, today, yesterday, at night, then, this time. ہما کارستا کہ وہد ءِ سرپدی ءَ بدیاں۔ ہما کارستا کہ وہد ءِ سرپدی ءَ بدیاں، آیاں ما شما وہدی کارستا گوشیں۔ دومی بہر استیں شماری کارستا، ایڈورب آف نمبر۔ ہما کارستا کہ آئی ءَ چہ مارا چیزانی نمبرانی باریکا، تعدادانی باریکا مارا خبر بکپی۔ ما گوشیں یک برے، دو برا، دگہ رندے، اولی برا، مدام، ہچبر، often, once, twice, seldom, every time, again. اے لفظاں ما گوشیں شماری کارستا۔ سیمی بہر استیں ہندی کارستا، معنی جاگہ، ہما لفظ ٹائم، ایڈورب آف پلیس، ہما کہ مارا جاہ ءِ سرپدی ءَ بدیاں۔ دیما، ہما دیما، چیرا، پشتا، برزا، سرا، اینگو، ہمانگو، ہمدا، ہمودا۔ انگلش تا here, there, up, down, away, backward, out, within. اے لفظاں ما چوشیں ہندی کارستا، ایڈورب آف پلیس۔ چارمی بہر استیں جاوری کارستا۔ یا ہما کارستا ایں کہ آ ڈول و پیما ظاہر بکن کہ یک کارے چتو بیگیں، چہ پیما بیگیں۔ اے ڈولا، ہما ڈولا، اے پیما، ہما وڑا، ہمے رنگا، آ رنگا، یک یکا، دیم پہ دیما۔ انگلش تا گوشگ بنت clearly, well, bravely, soundly, slowly, quickly, sadly. ایشی مئے گڑا پنچمی بہر استیں کساسی کارستا، ایڈورب آف کوانٹٹی، مطلب آ چیزے کوانٹٹی آتا ہے پیش کنگ واسطہ مئے گڑا کایاں، انچو کہ few, how many, too, any, fully, partly, so, in large, very few, باز، کم، گیش، بے ہچ، چکدگ، تشے، کمو۔ اے لفظاں ما گوشیں کساسی کارستا، ایڈورب آف کوالٹی۔ کارستا ءِ بہر استیں وہدی کارستا، ایڈورب آف ٹائم، شماری کارستا، ایڈورب آف نمبر، ہندی کارستا، ایڈورب آف پلیس، جاوری کارستا، ایڈورب آف مینر، کساسی کارستا، ایڈورب آف تعداد۔ وہدی کارستا ٹائم و وہد ءَ ظاہر کنتے۔ وہدی کارستا وہد ءَ ظاہر کنتے۔ انی، نی، نو، نوکی، مروچی، باندا۔ شماری کارستا کستے ایڈورب آف نمبرز ءَ ظاہر کن۔ یک برے، دو برا، دگہ رندے، اولی برا، مدام، ہچبر۔ ہندی کارستا جاہ ءَ ظاہر کنتے، ہند ءَ ظاہر کنتے۔ دیما، ہما دیما، چیرا، پشتا، برزا، سرا، ہمانگو، اینگو، ہمدا، ہمودا۔ جاوری کارستا کار ءِ ڈول و پیما ظاہر کنتے، چہ ڈولا عمل بیگیں، چہ ڈولا کار بیگیں۔ اے ڈولا، ہما ڈولا، اے پیما، ہما وڑا، ہمے رنگا، آ رنگا، یک یکا، دیم پہ دیما، اشاں کجام لفظ ظاہر کنتے؟ جاوری کارستا۔ کساسی کارستا کوانٹٹی۔ اے مارا گوشی فیو، باز، کم، گیش، بے ہچ، چکدگ، تشے، کمو، few, how many, too, any, fully, so, in, large, very few.